سلام تعنا هبلنا زخبركم متخاتلتي تلفزيون تግራይ ንዕለተ ሶኒ ቀትሪ 16 ፍርቓን ዝሓዝናዮም ዕለታዊ ዜናታት ሒዝና ቀሪብና ኣለና ዜናታት ሰዓት ብምራሕ ንተኽል ትኽፍለ ብምልክት ቋንቋ ሰለሞን ሃይሉ ምስ መላእ ሰማይ ስቱዲዮ ቴሌቪዥን ትግራይ ብምዃን ሓቢርናኩም ጻንሒት ክንገብር ኢና ሰናይ ምክትታል ጥንታውን ታሪኻውን ገዳም ደብረ ነገስት አብርሃ ወአጽብሃ ኣብ ዩኔስኮ ንምምዝጋብ ይስራሕ ከም ዘሎ ማሕበር ሰሞያ ሆቴልን ቱሪዝምን ትግራይ ገሊጹ እቲ ማሕበር ክብረ በዓል ነገስት ኢዛና ሳይዘና ንረብሓ ህዝብና ብዝብል መሪ ሓሳብ 4 ጥቅምቲ 2018 ዓመተ ምህረት ንምብዓል ዘኽእል ዘተ ምስ መራሕቲ ሃይማኖትን ዓበይቲ ዓድን ወረዳ ክልተ ውላዕሎ ሳሊጡ ኢየሩሳሌም ገብረመድን ተወሳኺ ኣለዋ ገዳም አብርሃ ወአጽብሃ ሃይማኖታውን ባህላውን ክብርታቱ ሓልዩ ብድምቀት ክኽበርን ኣብ ዩኔስኮ ክምዝገብን ናይ ምልዓዓል መድረኽ ኣብ ከተማ ውቕሮ ተሳሊጡ ኣብቲ መድረኽ መበገሲ ጽሑፍ ዘቕረቡ ዶክተር አሰፋ ለአከም ገዳም አብርሃ ወአጽብሃ ንደረጃ ውርሻ ዓለም ክውዕል ዝኽእል ጥንታዊ ታሪኻውን ሃይማኖታውን ብምዃኑ ኣብ ዩኔስኮ ዓለም ብቅርስነት ዓለም ክምዝገብ ይኽእል ይብሉ ሃይማኖታዊ ትርጉሙ ባህላዊ ትርጉሙ ታሪኻዊ ዳርኡ ብትርጉም ደረጃ ወሲድና ለዓለም እውን أرأيك خون زخليو يلمو لمنتاي زموزنيو بروفد متقاسيكال أدماساوي نتوم اتحدا سفيحن عملون تاريخاو ترجم اللوا انتاوي كريستياناو قرسي ويدما ورشايو نهايتي بأنا مجمرة فلي زخنا سنة هنسا ديزاين زلوا أيو صحافي قدام دبر نجس أبرها وأطبها دياقون أمين سلاسي قبر إجزابير تاريخن قرسنة قدام تحليو ناولد ولدوك السجاجرن أبينيسكو كمزجبن أمر راحت قدام مسم الكتوم أكلات من قصقاس كمزجمرو يقلتم هذا نجرس أبينيسكو كمزجبن حركينو عالم لخواجع وقت لخنا كل قبول الواقع تقبلنا نتكرك الخيلمو أبرها وأطهاون قدام أبرها وأطهنا أبرها وأطهنا نسوى مع بيات كريستيانات كالوتون لازم مزن زي خلفو يقول اليوم إلنا عبي تسفاسل الحدرنا هنا. بريزيدنت محبر سمويا هوتيلن توريزمن تግራይ ኣይተጽጋቡ ኪሮስ እትዘተ ገዳም ደብረ ነገስት አብርሃ ወአጽብሃ ኣብ ዩኔስኮ ከምዝገበ ቀልጢፍካ ናብ ተግባር ዝእተወሉ መድረኽ ምዃኑ ይዛረቡ ብዙሓት ግዜ ዝገዳም እዚ ንምምዝጋብ ክንከዶም ንክባታ ክራይተሪያ ዘማልአ ስለዝኾነ ፍሉይ ዝገብሮ ብዙሓት ነገራት ለውን ስለዘለው ልክምዝገብ ከም ተወለድና ይተካዊ ከም ሰሙያን አው ብትኹረት ንሰርሕ ለና ሕዚ ልተመደበ ሰባት ልተመደቡ ሰባት ግን ኣለዎ እዚ بمويا التمدو لو مصنعة زكايدو لو مصنعة دما مسكل المنجستي مسكل التوريزم بيرو مس even سكاف أو زعت زلنا أول مست إثيوبيا ونركب فطيرنا أبين سكول مزجول منجدي كنفاتنا هنا. تساتفت تزات بقديم تقدم مسحب توريزمن فلفل توتن كخون أبين سكون من مزجاب كل محبر سب ميدان كالوت أكلاتن قديم كفتسمو تويعم. حد كريستياني يزبل كرباربن نابينيسكو نخمزجبن ناي كل درشا يخون زلهم سلازخونه منغستي او زكل زي خوين كحجز اللوا ام حدار ورده خل التولعلو ايتا اسملاش قبر سلاسيم عمتاو كبره بعل نغست ايزانا سايزانا نمخبار بمداي صطتا صغنا منغدن كالوت مدلواتن كمستوغنا يحبرون لمعات او عبيت او قطاو تربحنت بفلاي كعا او ناي هوتيل توريزمن او ناي توريزم ኢንቨስትመንት ክስፍሑ ዝደልዩ ኣብ ናይ ሕርሻ ልምዓት ኣብ ናይ ኣጠቃላሊ ናይ ተፈጥሮ ስራሕትና ሙሉእ ጸጋን ዕድልን ስለ ዘለና ከም ወረዳ ከም ህዝቢ ሙሉእ ምድላውን ጻውዒትን ኣለና ካብ ሓደ ከውሒ ዝተፈልፈለ ንውሓቱ 21 ጎኑ 16 ሜትሮም ኣብ ውሽጡ ድማ 42 ንዕምድ ዘለዎ ገዳም ደብረ ነገስት ብርክዝ በሉ ዓማውቲ ዕድመ ዘቁፀረ ጥንታዊ ቤተክርስትያን ምዃኑ ድማ ይፍለጥ ኣብ ወረዳ ደጉዓትን ቤነ ጣብያ العሳ ብልዕሊ 12 ሚልዮን ብር ዝተሃነፀ ፕሮጀክት ዝስተ ማይ ተመሪቑ ኣብ ወረዳ ደጉዓትን ቤን ልዕሊ 5000 ወገናት ተረባሕቲ ዝገብር ፕሮጀክት ዝስተ ማይ ብምትሕባር ግዚያዊ ምምሕዳር ትግራይን ፕሮጀክት ሓገዝን ሰላምን ተመሪቑ እቲ ፕሮጀክት ብ11 ሚልዮን ብር ድጋፍ ዩኤንዲፒን ከምኡውን 1 ሚልዮን ዝግመት ወጻኢ በቲ ከባቢ ሕብረተሰብ ዝተሸፈነ እዩ መራው ተስፋይ
أبا وردا دقعة تنبين تابع العصا بالعلي 12 مليون برستانة بروجكت ستماي تمرقوم نبرتي وردا دقعة تنبين كتما العصا بسنكي حثرات قرب صوري ستماي زي تدلي وزعن من قلت عني قالعو كم زنورن اتي بروجكت نزنورم تقم كم زك قللو من تزاريبهم من قد 3 ساعات فرقينا نخدنيرنا او ناس لخونه 3 ساعات اتا دكما لخونه دما 3 ساعات فرقي اتا مالتيو لذي عبي شجري نيرنا عدتاتنا نسصر خوينن مايكروخ يخالاي يشماغلونا مصيك ستي يخلي بتاع عبي صقم نيرنا مالتيو 11 ساعتنا نكو خيدنا ساعات 7 ساعات 6 كابينا نملس ترى يلتلو على مالتيو علاني انه كل ناكل كن كاوينا نطقم افلحي خا عندي غزي خلقلع زحلكا تستيو تشغري نيرو እና همزي مغوارو زو همزي طمتل تغرن دستኛታትዩ سان مايلي قرص لخدلو ساعات نيرو تنطلطلخا ያው ትምርቲ دفتر عصينا يوم نخد لمايلنا ስለዚህ ደፍተሮም ላይ ሓዞ ካብ ትምርቲ ባኺኖም ይውል ነይሮም ተምሃረና ኣብ خز ግን بتاع معوي لوطنينا ማለት እዩ قرب صروي ستماي وردا دقعة تنبين بسنكي جونسايداو كينات بمعناو لعلي 45 شح نباري تاوردا نحثرت ماي تقالعو كم زنبره زقلصم حتى حواري قرب ستماي وردا دقعة تنبين نايت تاسو طعماي زاغيد 11 نقطات ماي تزرغيحن نغدغالوت كم زبقعه ابريهم 54 تጠቀምቲ ገብርዩ ክልተ ሪዘርቫየር ኣለዎ ክሊር ሪዘርቫየር ኣለዎ ኢሬሽን ኣለዎ ናይ መጻረይ ስራሕቲ ኮጉሌሽን ኣለዎ ናይ መጻረይ ስራሕቲ መጨረሻ ሳንዲ ፊልተር እውን ዝበሃል ኣለዎ ቅድሚ ሕዚ ተኣታትዩ ዝነበረ ያው ናይ ሜንተናንስ ስራሕቲና ናይ ሪሃብሊቴሽን ስራሕቲ ስራሕናዮ ፈጺምና ኣለና ኢልና ናሕስብ ምክትል ሓላፊ ቢሮ ማይ ሃፍቲ ትግራይ ኣይተታጠረ ሓዱሽ ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት 71 ሜታዊ ትካላት ማይ ትግራይ ከም ዝዓነዋ ብምግላጽ ፕሮጀክታት ማይ ናብ ንቡር ንምምላስ ጠመተ ተዋሂብሉ ይስራሕ ከም ዘሎ ኣገንዚቦም ሕዚ ድሕርቲ ኩናት ግን ብዝሓሸ መንገዲ بيلد باك بتر تنصرح سرحس الحشا من قد جرنا كنصرح لنا هم ترى وقت محز بجنريتر يصرح نيرو قصدي بحيل صحي اللي كسرح تغير يو لافتح برتسب تماي قرر تغيرو لنيو هصاونتي ساعان ما يقربا لي مصنح تمرت لاقارص لخونታት ነው ሶዝ ማይ እዚ خز ተወዲ ኢላፍ ተግባር ምታይ ግን ቶም ፎቲዮም ደቅናውን ብሰዓቱ ትምርት ቤት ልካዓትዩ ባዓዊ ኸዓ ናይ ሕብረተሰብ ጥዕና ክሕለው صوت ሕብረተሰብ ኣማይ ምቅዳሕ ለጥፎል ነበረ ነው ወሕሳዓት ኣብ ካልኦት ናይ ልምዓት ስራሕቲ ልከውዕል ልገብር ስራሕቲ ሓላፊ ቤት ጽሕፈት ዳግመ ሕውየትን ህንጸትን ትግራይ ዶክተር ቴድሮስ ገብረእግዚአብሔር ኣብ ወረዳ ደጉዓ ተንቤን ልዕሊ 5000 ወገናት ተረባሕቲ ዝገብር ፕሮጀክት ጽሩይ ዝተማይ አልዓሳ ካብ UNDP ብዝተረኸበ ሓገዝ ከም ዝተሃነጸን ስራሕቲ ዳግመ ሕውየት ተጠናኺሩ ከም ዝቕጽልን ኣገንዚቦም ልዕሊ 11 ሚልዮን በጀት በጅቶም ናብ ስራሕቲና ኣለና ማለት እዩ 1 ሚልዮን ካ ናይቲ ማሕበረሰብ አበርክቶ ገይሪ ማለት እዩ ሶ ትግራይ ዝበጽሕ ዕንወት ብጣዕሚ ሰፊሕ ወላ ዝጣብያ ዝኳ ወላ ዝወረዳ እዚ ሰፊሕ ክፍተት ይዝኒ በብ ደረጃው ቀስ በቀስ ያው ግዜ ዓቕምን ናብ ተረኸበሉ ካልኦት ደገፍቲ አካላትም ናብ ክልልና መጽዮም ሓገዝ ክገብሩ ኩሉ ነገራት ባይታ መቻችና ንጽውዒና ዘለና ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ዝዓነወ መሰረተ ልምዓት ትግራይ ንምስጋንን ዘላቂ ሰላም ንምርጋጽን ብዕቱብኩም ዝሰርሑ ዝገለጹ ድማ ኣብ ፕሮግራም ልምዓት ውድብ ሕብራት ሃገራት ኣተሓባሪ ፕሮጀክት ሓገዝ ንሰላም ኣብ ኢትዮጵያ ዶክተር ሞንሴፍ ካርታስዮም نلعلي حموش تعمد تقاريت وزتنح قلقالوت حكمنا هرمت لبي كومبرينسيف ريفرال هوسبيتال عايدر أقلقلوت جميرو ات هوسبيتال مستكال قبار سناي سيف لايف فور لايف بمقان عسر تحدث حكمتي قلقالوت حكمنا هرمت لبي كم زتوهابت حبيرو تسفايت حدثة ኮምፕሬሄንሲቭ ስፔሻላይዝድ ሆስፒታል አይደር ምስትካል ገባር ሰናይ ሰቨን ላይፍ ፎር ላይፍ በመተሐባርና 11 ተሐከምቲ አገልግሎት ሕክምና ህርመት ልብሂው ተጠቀምቲ ትዕድል ዝኾኑ ወገናት ብግዲኦም ነፍስ ወከፎም ክሳዕ ፍርቂ ሚልዮን ብር ወጻ ከም ዘድሓነሎም ይገልጹም ለመጻህዋ ከጽያ አነ ርእሰይ ይመስለን ነይሩ ምሕለፍ ደም ተሳአነ ለዓይኔ ተሞሊሱት ልበይ ተቃሊ እኽሊ ተዓጽያ ኮይነን ለኹማት ቃሪበ ካም ምጽዳፍያ መጽያ መጽተለሁ ላብ ዶክተር ግን زيادة أدخمت البدء أخنتي كاب خستها رحيق أيلومني رحيق أصل الخانة زي لي يلبل بوزي الليلومني أنا خانة يا فرق مليون لأكل وادخاية جزع من زعيم اللي تقاسق الكسيت إيه ورحت صدرا كاوجن فرنجني ولما عنده زعدل كتطقم الليلم تحاوره مني كتقيم الله أنا تهيوتي اليوم لسوا بيلم لسهوت يترفني نيرو ندك اللي لي مزي مالت مسدي مزي ناي لب كيز نيروا بيس ميكر كم زدلات نغيرنا كاوصاتات بزح مخانون انتلينا تاي اغلا
اوريدي اسكا 600 كاون لعل مخان تنغيرنا تغلغالت زان ركبتلنا مولو بنصاي بتحمام استطغعو هندبت هيوت محلاف زقاطم يزولو ابت هوسبيتال ناي وشت حماماتن حكم لب حمامن زخونو دكتور ابرا حيلوم اتزرخو نص اغلغلوت 500 شح بر زغمت مخان يورم ناي لومي حكمنا زتغبرالو ناي لبنا الكتريك زغان يلنا حنصوع نخلينا سر ديغري ابي بلوك يبحال بحكمنا صوا لبو قعيت كاب 4 بفلاي كاب 30 تحت توردو تسب بهيوت كنبر اي خلل قص لا يخلل بتعام يخود ايو نيروون بتعام بصقاميو اب غزي هيدت بدنجت هيوت حلف يخل اذا حلف 3 معلتات نا 10 حدا تحكمتي بنصا نا بيس ميكر بيرماننت بيس ميكر زبال نا لبنا الكتريك صقام زستحاخل باتري انا تينالوم نا تحجز حساب 500 شح قرشي وصاي زوص حكمنا اغلغلوت يم بنص رحبنا تحكمتنا مالتي اب كومبريهنسيف سبيشالايزد هوسبيتال عايدر بماخلاي كسع 600 تغلغلت حكمنا لب كم زلو زحبروم كلينيكال دايركتور هوسبيتال عايدر دكتور ابرها غوريز غابير تكال غبار سناي سب لايف فور لايف حجزناوتن موياوي ابركتون كم زغبر يغلصوم ቅድሚ ኩናት ውስን ንዙ ሕዝ መስል ግልጋሎታት ውን ተዋሂቡ ነይሩ ኣብ ኩናት ግዜ ደው ምስ በለ ግን ዋላቱ ናውቲ ውን ብምክንያት ምቁራጽ ኤሌክትሪሲቲ ተበላሽዩ ነይሩ ለዚ ጽጋና ተገይርሉ ተወቕሓ እዚ ገባር ሰናይ እዚ ባዕሉ ኣብዚ ሕክምና መራሒ ጉጅለ ኮይኑ ግልጋሎት ሃበና ውን ገንዘብ ሓገዝ ገይሩልና ባትሪ ውን ገዚናሉ ዩፒኤስ ነዚ ግልጋሎት እዚ ህዱእ ክኸውን መብራህቲ ክጠፍተሎ ሃንደበታዊ ግልጋሎታት ምቁራጽ ከይጋጥም እቱ ጉድኣት ውሽጣዊ ጽገናታት ንምክያድ ጥራሕ $40,000 አድሊና ነይሩ እሱ ናብ ናይ ኢትዮጵያ ቅርሺ ተቀይሩ ኢና ከፊልና የሽዑ ብዝነበረ ናይ ቅየራ ማለት እዩ ከቅድሚኡ ግን እታ ናውቲ $1.2 ሚሊዮን ይመስለኒ መበገስ ያዝነበረ ማለት እዩ እና ካፍቶም አቤቲ ክባራት በሃልናውቲ ናትካልና ያ ትካል ገባር ሰናይ ሰብ ላይፍ ፎር ላይፍ አብ ሕክምና ልብ ትኹረት ገይሩ ሰርሕ ምዃኑ ዝሓበራ ፕሬዝደንት ትካል ዶክተር ኤልሳቤት አዛካራ ኣብ ትግራይ ቅድም ኢሉን 30 ሓከምቲ አገልግሎት ሂቡ ምንባር ብምሕባር ኣብ ወርሕ መስከረም 2018 ዓመተ ምህረት ድማ ን11 ሓከምቲ ነፃ አገልግሎት ሕክምና ህርመት ልብ ከም ዝሃበ ይረዳም Save a Life for Life is an organization only for cardiopathic patients. Save a Life for a Life ኣብ ሕክምና ልቢ ትኹረት ገይሩ ዝሰርሕ ገባር ሰናይ ትካል እዩ ኣብ ትግራይ ቅድም ኢሉ ን30 ተሓከምቲ ሕዚ እውን 11 ተሓከምቲ ሕማም ልቢ ፐርማነንት ፒስሜከር መሳርሒ ዘድልዮም ልዕሊ 46 ዕድሚኦም ጀሚሩ አገልግሎት ረኺቦም እዮም ትካል ገባር ሰናይ ሰብ ላይፍ ፎር ላይፍ ህፃናት ዘለዎ ተሓከምቲ ሕማም ልቢ ናብ ሱዳን ብምውሳድ አገልግሎት መጥዋሕቲ ይህብ ከም ዝጸንሐ ንምርዳእ ተኻኢሉ بشم ارتيست اتقلت هاي لمكيل ماخل بهلن كينه طببن كهنصيو زخري مبل 10 عامت نبسير ارتيست اتقلت هاي لمكيل قوامي تكال قوام زخري بزبل مري حساب اب وردا صبح ساعه كتما عداغه حمص تخايدو حلافي بيرو بهلن توريزم تግራይ ዶክተር ጽባህ ገብረዝጋብሔር ارتيست اتقلت هاي لمكيل نعبيت ቋንቋ ባህልን ሙዚቃን ትግራይ አብየ በርክቶ ዝገብረ ኢሎም ክብሬን ዝግቦ ክብር መሃብ ንቀጻለ ወለደው ናይ ባዕሉ ዝኾነ ምንጻፍ ዘንጽፍ በመዃኑ ነዚ አበርክቶን ዝገብረ አርቲስት ተተኸልቲ ንዑ ዝግባ ክብርን ዝኽርን መሃብ አድላይ መዃኑ ገሊጾም ሕዚ ዝካየድ ዘሎ ዝኽሪ መበል 20 ዓመት ድማ ዝኽሪ ጥራሕ ዘይኮነስ ትካል ንምህናጽ ዝዓለመ መዃኑ ረድዮም ስራሕቲ አርቲስት ተተኸልቲ ንምዝካርን ኣብ ረብሓን ምቕያርን ብሽሙ ጽዋዕ ማእኸል ባህልን ኪነ ጥበብን ክህነጽ ይውዱ ድማ ኢሎም እቲ ክህነጽ ተሓሲቡ ዘሎ ማእኸል ባህልን ኪነ ጥበብን ሕልሙ ኮይኑ ከይቀሪ ናብ ተግባር ንምቕያር ቢሮ ባህልን ቱሪዝምን እጃሙ ከም ዝፍጽም ቃልኣትዮም ሓው አርቲስት ተተኸልቲ ሃይለ ሚካኤል ሳሊሲ ሃይለ ሚካኤል እቲ ማእኸል ኣብ ትውልድ ዓዱን ኣብ ከተማ መቐለን ምህናጽ ትልሚ ተታሒዙ ከም ዘሎ ገሊጹ ሙሉእ ከያነ ተተኸልቲ ሃይለ ሚካኤል ህያው ወለዶታት ትግራይ ብዝብል መጽናዕታዊ ጽሑፍ ዘቕረበ ደራሲ ሃይላይ ሓድጉ ሕዳር 5 1955 ዓመተ ምህረት ኣብ ከተማ ዓዳጋ ሐሙስ ተወሊዱ ዝዓበየ ተኸልቲ አድናቂ ሀገረሰባዊ ሙዚቃን ሕብረተሰብ ባህልን ታሪኽን ዝፈልጥ መንባሩ ገሊጹ ኣብ ሕብረተሰብ ግቡእ ምርምር ዘካየደን ንባህሉ ንመንነቱን ክብሩን ዝዓቀበ ህቡብ ድምጻዊ ምዃኑ ድማ ጋዜጠኛ ሃይላይ ረድዩ ክብል መሳርሕትና ኢብራሂም ባይ ጸብጺቦም ማእኸል ምርምር ሕርሻ ሕሞራ ብሰንኪ ኩናት ዝጠፉ ዓሌታት ዘርኢ ምትእኽኻብን ዘለው ከይጠፉ ኣብ ምዕቃብን ይስራሕ ከም ዘሎ ፍሊጦም ሃይለ ስላሴ ገብረ ሚካኤል ዘዋደዶ ጸብጻብ ገብረ ዝጋብሔር ገዳሙ ከም ስዑ ካርቦ
ማእኸል ምርምር ሕርሻ ሕሞራ ብሰንኪ ኩናት ከቢድ ዕንወት ካብ ዝበፅሖም ማእኸላት ትካላት ምርምር ሕርሻ ሓደ እዩ እንትኾነት ማእኸል ምርምር ኣብ ሸራሪ ኮይኑ ዝራእቲ ከይጠፍኡ ኣብ ምዕቃብን ዝጠፍኡ ኣብ ምብዛሕን ይሰርሕ ከም ዘሎ ተመራመርቲ እቲ ማእኸል ጎይቶኦም ጣዕመን ዓለም ብርሃን ቀለምን ዝገልጹ ኮይኖም ካብ ሃገር ቻይና ዘምጽዎም ሓድሽ ዓሌታት እውን ከም ዘሎ ሓቢሮም እዚኦም ብሕሞራ ሕርሻ ምርምር ቅድም ክብሉ ተለቀቁ ዓይነት ሰሊጥ በሃገር ደረጃ እዮም ስለዚ እዚኦም ዓቂብካ ብጽሬትን ሒዝካ ጽዋሕ ንግሆ ናፍቲ ናይ ጽሬት ዘለዎ ዘርኢ ምብዛሕ ንኽቕጽሉ ኣብዚ ደረጃ ጽሬቶም ወዲኦም ናብ ዘርኢ ምብዛሕ ዝቕጽሉ ስለዚ ካብኡኻ ካብ ቻይና ተኣታተው ሓድሽ ዓሌታት እኒአውና ካብቲ ዝነበረ ሕጂ ዘሎ ዓሌትና ማለት እዩ ቀዲሞም ቅድም 2 ሰሙን ዕምበባ ዝዕምብቡ ሕጂ ክሪኦም ከለና ኣብቲ ከባቢ እኒአው ማለት እዩ ቀዲሞም ዳርጋ ዕምበባ ይዓጽሉ ማለት እዩ ትዝድል መጠን እንትን ሒዞም መጠን ዝዓጎሉ ሒዞም መጠን ምህርቲ ሒዞም يعطوا مالتي أوزي صراحة نصرحهم زلنا تكنولوجي نايم لماد تكنولوجي نايم وصا صراحة نصرح لنا كأودما زرعنا نايم بزح صراحتي نصرح لنا بتمساسالي توم حاشي زوصو عليتات زرعتي ساتم دما نايم محبرسب نايم تتتاو صراحة نصرح لنا بوانات مالتي ካብዚ ተወሳኺ እቲ ማእኸል ንባጋይ ዝኸውን ቀለብ ዘርኢ ኣብ ምብዛሕ ከም ዝርከብ ዝገለጸ ድማ ተመራማሪ ፍስሓ ኣርኣያ እዩ ትዘርኢ ከይጠፍእ ተባሂሉ እዚ ላሕሚ ዓተር ዝበሃል ዓሌት ተመስገን ዝበሃል ዓሌቱ ንሓደ ሄክታር ዝኣክል ኣብዚ ንሰርሕ ኣለና ከም ትርእይዎ ዘለኹም ኣብ ጽቡቕ ደረጃ ኣሎ ዓድና ክንሰግር ከለና ክንከይድ ከለና ትዘርኢ እዚ ሒዝና ዓድና ከይድና በጋይት ከም ዓይነት ዕድላት እንተረኺብና بقلب درجة خي يقول لنا خي تفنح حنا سيب غيرنا نصنح زلنا مالتي علامات مأخل تمازبالاي حبرسب ناب مربوتو ابزم لسلوان مرز زر حيزو بمصنح تتقاماي نمغبار مخانو اتم تمارامرت غليصم حزبنا بوتو خملس كله مالتي كاب زر زصقم اب زر حزنا لنا صريتو زحلو درجو زحلو صرحس وحن غو خيد انبوت كخونه تحرشا مالتي حدا علامه لو مران هلنا ل 500 عليتا سليطن استفلاليو نيرهم نايم زياتهم كم زلو طفيهم نايم ملء بملء سلازي عليتات نايم تخاف سرحنا سرحنا مالتي سلازي 150 عليتات سليط كاف استفلاليو ماخلات كاب التفلاليو مرمرات ناي اي ار مرمرات كاباوي كاب اسوسا كاب دبر زيت كاف استفلاليو نامصانا يناوزي انتن غيرنا مالتي تم تمارمرت وسخم كاب مربوت تمازاويل زركب حزبي ناب بوتو كملس كله بعتب كسرح صويعم اب زوبا دو مبراق تግራይ ወረዳ ደጉዓተን ቤን ዝወقع ሓያል ዝናብ ኣብ 143 ሄክታር ተሓራሲ መሬት ከቢድ ሓደጋ ከም ዘብጽሐ መምሕዳር ወረዳ ደጉዓተን ቤን ኣፍሊጡ ከም ገለጻ ዋና መሓዳሪ ወረዳ ደጉዓተን ቤን ኣይተ ገብረ ኺሮስ አረጋዊ 16 መስከረም 2018 ዓመተ ምህረት በረድ ሓዊሱ ዝወقع ሓያል ዝናብ ኣብ ልዕሊ ዝባጽሑ ዝራእቲ ከቢድ ሓደጋ ኣብጽሑ እዩ 284 መራሕቲ ስድራ ሓረስቶት ኣብ ሓደጋ ከም ዝወደቀ እውን ተፈሊጡ መምሕዳር ወረዳ ደጉዓተን ቤን ሓደጋ ዝበጽሖም ወገናት ንምድጋፍ ብዝካኣሉ ከም ዝሰርሕ ዝገለጹ ኣይተ ገብረ ኪሮስ መንግስታውን ዘይመንግስታውን ትካላት ሓገዝ ንኽገብሩ እቶም መሓዳሪ ጻውዒት ኣቕሪቦም በቲ ሓያል ዝናብ ጉዳት ዝበጽሖም ሓረስቶት ብወገኖም ስድሮኦምን እንስሳኦምን ኣብ ከቢድ ሓደጋ ከም ዝወደቁ ብምግላጽ መንግስትን ገበር ሰናይ ትካላትን ኣብ ሓጺር ግዜ ክበጽሕሎም ጸዊዖም ክብል ሓበሬታ ኮሙኒኬሽን ዞባ ደቡብ ምብራቅ ትግራይ ጸብጺቦም زخبركم تملكتنا كابزي بمقصال صبصوت سبورت زعلتينا ناوخم كنقرب صبصوت سبورت وش تعدن وصان بتخست حقوس قربين حبرنا يقني اللي تغطي سلام تعنا لكم يتعلو كرات تخطاتنا صبصوت سبورت عاد حجنا قريبنا لنا بشكليتا زتمت حبريتا فلامي حبريتنا رواندا تسلاسلو ابي زلا شامبيونا بشكليتا عالم 2025 عبيت ميدياتات بشكليتا تخرط غيرن كاب صبصو زعبا هذا بشكليتنيا صقا كحساي زملكت يوم دهرغص سايكلينج نيوز دما صقا كحساي ابا قصلت اوانات اب عبيتي بشكليتا عالمنا مالتون ابا تور دو فرانس زحشو صيت تمزب تمخلو كم زلوا غليصلو صقاو زفرو داسيس ولو
They're underway. 5 laps of racing. ኣብ ሃገርና ኣፍሪካ ሃገር ሩዋንዳ ንፈለማ እዋን ኣብ ዝተኻየደ ሻምፒዮና ብሽክሌታ ዓለም 2025 ብመናእሰይ ደቂ ኣንስትዮ ብሉጽ ብቕዓት ዘርኣየትን ፍርያት ከተማ ዓዲ ጉደም ዝኾነት ጽጌ ካሕሳይ መዘራረቢ ማዕኸናት ዜና እንትኸውን ናይዚ መቐጸልታ ድማ ሓበሬታታት ብሽክሌታ ናብ መፍቀርቲ ብሽክሌታ ዘብጽሕ ሳይክሊንግ ኒውስ እውን ሓደ መዓልቲ ንቱር ደ ፍራንስ ክትዕወት ትኽእል እያ ዝብል ሰፊሕ ሽፋን ሂብዋ ኣሎ። The Ethiopian rider could be a history maker today. عقمن تهون بشكليتنيا صقي كعساي اب فيدريشن بشكليتا ايثيوبيا بزركب حدا ميكانيك كم زفلطو ززخاخرو اسلطان ماخل مسلطن بشكليتا عالم كلينت ترافينو هيندريكس اب فرنساي اب سلطنا نزصنحت صقي كعساي ابتي عقبن قلقل نزحوسن 74 كيلومتر رغت اب شفنن فتاني وددر بولص بقعتاريا كاب عالم شاوعيتي كاب افريكا قداميت كوينا مززاما بوزح كم زي يغرملو زغلص خوينو مغنيات دما يبل ازي كتغبرو زخل عقمي تعزيبلايه بفلاي دما اب دبوب افريكا نسلطنا اب زنبرو تلوان زرعنا لعقم نيرو بتماساسالي اب رواندا ون وددرات اكايدا نيرا دحريو يوناب فرنساي نمول سلطنا كتمت زغبرنايا حساب موداتا زعمت دما بتوسخت سلطناتاتن وددراتن عقما عند عبيد ابزي كتصنحيا الى Decides Kiros to just sit in the wheels this time. Maybe decided it's good to keep a little bit of energy in check. نشامبينا بشكليتا إثيوبيا حويسو أب تجراي أب استخايد حمشتا وددرات أب 4 يوم استعوتت صقي كحساي أب هاجر فرنساي أب ورحسن أب استخايد وددر دك عن سيوتور أفنير بحفشة وصيت مبل عسران كل درجة حيزا انتزازم زنا أد وصيت كوينون تمزجي باللايو عرسان العباي قرب كتم حيشم زقبا نجرات الله واد ما يبل أسلطاني هندريكس انتقصل أب تناي موداتا وددر جونيور دك عن سيوت صقي كسابتنا موداتا زر مستن قدمت حمشة زنبرا بشكليتياتات كتسن حنا تلمنا أتينا عندما بتي ترى زنبرت بقعد كابتم دقفتي بزرخبته دقاف زنبر عقمي ودي اكتصاوت غير واي مسلني ازين كيتغبر غنا اقدمنا كن نغران يرنا مخنياتو اب مسمر مزازي من مرغات كال توسخ عقيب خصنع خي حيلي سلازدلي نزون يو شابعيت كوينا كتزازم خيلا كندما مستي اب شامبيون فالما يا مخانو ابوشت بلصات 10 كوينا مززاما صبقيو تمرت زبايو كبل غليصوم Segi Kiros has got the legs and is trying to come back now to catch the rest of the riders and take a medal for Africa. اب موداتا اب 2026 صقي مس ماخن مسلطني بشكليت عالم كتقصل ليا ويسنا بغانتات تصنبرو العدلات الله يوم تباهلو تحتيتو اب زحبو ملاش كغلصوم زيدليت المتات كم زلو بمحبار اب قرب اوان جن بدرجه بروفيشنال اتودادر لموددراتن تصنبرلم غانتات كم زلون برغصنيانت زغلص خوينو اتحايزو دما حد اوان تور دو فرانس كتعوت يا كبلون حسابو يزازم Sprint started and Kiros is back on the group of riders. Here they go now. Paula Ostis starts the sprint very early. سركسنا بزتمت كلا حبريتان تنسجر بسبورت سركس بولصا سبورتنياتات المفرح يسرع كم زلو بعلم يا سركس جيتو علم سجر جلس له قبل جزء أبهر تعدل الزراري والله نبركزول عمتات بسلطان السركس سرحن بلوص سبورتنيا زفرين اسلطان جيتو عالم سجد اقواريط وزن برمويا اسلطان راغم كم جمرن سغنات طرنيفو يسلطن كم زلون غليصوم كابت سركس يتفولو خوينيرا ግን ጥራሕ ባዶ ኮይነ ልሰርሕ ነራ ካው እትለባም من يوه ቅዱስ ለሆነ ህዝቢ ትግራይ ሪኡ አነ ተለይ ነገርኮ ባዕሉ ሪኡ አይተ ችግር ኸኢሉ ያው አዋጺው በዓለም ደረጃ አህዋቴ አወጻ ይለሎ ይኹን አውሽታ ዓዲለሎ ኩር ህዝብ ትግራይ ከመውን ኣብ ከተማ መቀለ ዘለው መንደራት መቀለ ዝበሃሉ ተሓዋዊሮም ያው ሓጊዞም ንዮም ማለት እዩ ትግራይ ሲ ናይ ባዕላ ገንዘብ እዩ ጅምላ ሲክለ ገንዘብ እዩ ቅድም 30 ዓመታት ለሰርሐቶ እዩ ካብቲ ህዝብ ትግራይ ለውጸናዮ ተመሊስና ደማ ያው ለዓለም ላሰርሐና ኣብ ደረጃ ዚና ለለናሞ بيجيت والم سجد سلطنو زلو سجنات زناد بقعات هيري كم زلو يحبرون جيتها ما بونا قبل سرعتي زت سلطننا أن إحنا ون عوينا أو درجات إحنا نجيتو سمونا توعينا ندلي بقى بترفي ساعتنا هم نسرح لنا جيتو ده ما بونا إذا سلطننا مقلات أقرات سفاف كله كلنا نسرح أترفي ساعتنا إلى نسرح كاتمرت مستفدسنا إلى نسرح طبعا أي سلطنة كازل لتصلنا نجبز ندلي أزدعنا بركين ببصاح رأي سني قوم سرحكم زلون أتوم سلطنتي يزاربون تنكير سريحنا ولدي نحجرين كزوع نجيت له كيك حسيدل بقى التجراي كتصوع سريح التجراي كتصوع الناب بأوروبا عدك نتصوع يزدلي
250 ሰልጠንቲ ሰገናት ብምጥርናፍ ኣብ ኣካዳሚ ሻባ ስልጠና ይህብ ከም ዘሎ ዝገለጸ ኣሰልጣን ጊቱ ዓለምሰገድ ኣብ ዓለም ለኸ መድረኻት ብሉጽ ውጽኢት ከም ዝግቡ ዝኽእሉ ስፖርተኛታት ንምብቃዕ ይነጥፍ ምህላው ይጠቅስ ቆሪጽ ነይረ ኸዚ ሓድሽ ሸባ ኣካዳሚ ጽቡቕ ዓይኒ ደቀ ተጋሩ ልብል ኣብ ዝቐረባ ግዜ ኣሰልጢኖም ዞም ቆልዑ እዚኣቶም ድማ ታዮም ናጋ ተስፋ ትግራይ ተስፋ ዓለም እውን እዮም أبيت سركس تجري لمرجعات ون بزتوالد من جدي مسرح كم زرلي أسلطان جيتو على مسجد ملقطو أم حلاليفو نايب على نديو تجري سي نايب على لجرم مسرح سريحته بول بريج باك بالانس أكران بيراميدات كونتراكشن فلكسبل كلهم زياتهم سريحتهم يا تجري ناقان قدما يا أبيت ستاديومات تسريحو أبيت كامباوند تسريحو صبونا سيركس فيستيفالات صبو دما عندنا لمستو بحالنا خيل لخل العالم لفالت يا اللي كنسرح تثبيت يقبر له صفصف سبورت ساعة تفزازي منان مكتالكم مسجلين أبى تحطكم مرسكم صبصبات سبورت تخاتيلنا تمليسنا زخبركم تملكتنا صبصبات سبورت وش تعدن وصان زغربلنا مسارحتنا تخستحقوا بمسجان على توزيناتنا وزي كنزازم سلات مكتالكم كبرت هابلنا ببزلخمو بروح معلتي